چھوٹا بھرا ہیں نا، چھوٹا بھرا ہی بݨ تے رہ، ٹھیک ہے؟ ویسے زیادہ زبان نہ رہی کر میرے نال، آندی پئی سمجھ؟ تے دفع تھی ونڄ، نکل ونڄ۔ یار، ہک تاں ہے چھوٹا، ڳولیندا کونی، ولا میں کیوں مار ٻیٹھاں۔ چلو ویندوں، ایں کنوں معافی منگدوں۔ خدا، میکوں دھیرے دھیرے سمجھ آئی ہے۔ کیا؟ تے میکوں دھیرے دھیرے سمجھ آندی ہے۔ در پھٹے۔ پہلے ہی فیصلہ کر لے، یہ ففٹی شیڈز آف بکچودی مجھے سمجھ میں نہیں آ رہی ہے۔ کیا چاہیے، کیا، کس چیز کی ضرورت ہے تجھے؟ یار، توں جمعہ کیوں نہیں پڑھدا؟ یار، میں نہیں ونڄ سڳدا یار۔ کیوں؟ میں جُتی چوری چا ڳئے۔ جی ہاں جی۔ جیڑھا بندہ جاہ شروع کریندا پیا ہووے نا، تے جیڑھا اتھے وچ ݙیکھے نا مستری ہلا پئے۔ سئیں، میں آہدا اے تھوڑا ایں نہ تے ایں تھی ونڄے۔ اچھا۔ سمجھ گھنیں کہ سئیں تیکوں 2 لکھ دا پیپ رکھ ݙتس۔ سوچے ٻیٹھے تیرے واسطے۔ بندے کوں آلسی ہووݨا چاہیدا ہے۔ او کیوں؟ کیونکہ محنتی تاں گݙاں ہوندی ہے۔ میکوں پہلے پتہ، تیرا گݙاں والا دماغ ہے۔ ہاں جی، لوک آہدن ہر کامیاب مرد دے پچھوں عورت دا ہتھ ہوندے، تے میرے پچھوں کیوں کینی؟ پر کتا، توں عورتاں دے پاسے ونڄیں تاں توں تاں ودیں انہیں دے پاسے۔ پہلے میں خوش ہاں۔ اچھا۔ ول میں انگلش سکھی۔ پھر؟ پھر میں ہیپی ہوں۔ ہم غریب ہیں، غدار نہیں۔ ہاں جی۔ ہاں۔ کھاد پاوݨ نال فصل وݙی تھی ویندی ہے۔ اچھا۔ جے آپاں کھاد کھاؤں تاں وݙے تھی ویسوں؟ کھاد پاوݨ نال فصل دے کیڑے مر ویندن۔ تے تیکوں کھاد پاؤں، توں مر ویسیں، کیونکہ تیرے توں وݙا کوئی کیڑا ہے کینا نا۔ شاباش بیٹا، بہت بڑھیا۔ سہیلی the phone آیا پئے۔ اوئے، او تاں آہدے سہیلی ݙو نمبر ہے دے۔ اوئے، اوراں دے، اوراں دے۔ میں تینوں آکھیا، پک 2 منٹ صبر کر۔ ختم۔ بائے بائے، ٹاٹا، گڈ بائے، گیا۔ اڄ گودا تیکوں کوئی ڳالھ ہے سئیں۔ جی سئیں، فرماؤ، اللہ کرے خیر دی ڳالھ ہووے۔ جݙݨ میں اپݨی صحت بݨاوݨ دی کوشش کریناں نا، وچ کوئی نہ کوئی ٹوٹا آ ویندے۔ اے تے گھن، انہیں ٹوٹے جوڳا ہی رہ ڳئے ہن۔ خیر ہے، اڄ اے سر کیویں ٻدھی ودیں؟ یار کیا کریں، ہماری فرمائشیں بھی بڑی ہیں۔ ہاں۔ میں نے یار گھر پہ بولا، آپ میری شادی کرواؤ۔ اچھا۔ تو میں نے بولا، یہ شادی کرا رہے تو لڑکی ہونی چاہیے سرکاری ڈیوٹی والی۔ واہ۔ تو میری امی نے اٹھا کے ویلن میرے کو سر میں مارا، تو میرا سر گیا پھٹ۔ غضب بے عزتی ہے۔ چنڳا کیتے، پیار دا سودا شہر دے وچ بدنام کیتے۔ آپ وی بدنام ہوئے تے سانوں وی بدنام کیتے۔ چنڳا سودا کیتا کتھوں آوی؟ ودا وستی ملوک والا کوئی میری ویڈیو ݙیکھدا پئے، ایکوں تساں پیپ رکھندے یا میں ایکوں پیپ رکھاں؟